السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو، فٹ ہو؟ میں امید کرنا کہ تساں ٹھیک ٹھاک ہوسو تے خیر عافیت دے نال ہوسو۔ اڄ آئے ودے سے دوستو فورٹ منٹو تے فورٹ منٹو دا موسم تے ماحول تہاݙے نال شیئر کریندے سے تے زبردست موسم ہے، انجوائے کریندے ودے سے۔ ٹھڈی ٹھار سویر نال ہوا گھلی پئی ہے تے کوئی کوئی بندے اٹھے ودن۔ ویڈیو دے سارے نال رہسو۔ اڄ دا فورٹ منٹو دا جیڑھا وزٹ ہے تہاݙے نال اساں ساری دی ساری ویڈیو شیئر کریسوں۔ تساں سارے ساتھ ݙیسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو، تہاݙے کمنٹ دا انتظار رہ ویندے یار۔ ارکا او ساݙا روم ہے، تہاکوں میں ݙکھینا، روم دے وچ وی گھن کے ڄلدے سے، دوستیں نال وی بٹ شٹ لیندے سے۔ میں سویر نال دھاں کے اتے نکل آیا تے دوست کجھ دھندے پئن تے کجھ دھاوݨے ول ناشتہ کریندے سے، تلے ڄلدے سے۔ ہاں مرکا ݙیو حال، ٹھیک ہو؟ خیر ہے، فٹ ہو؟ دھانتے دھونتے ٻیٹھو؟ ہاں سعید۔ ہاں، واہ ݙے حال، ٹھیک ہی، خیر ہے؟ فٹ ہی امن ہے، ڄلوں یار چکر چکر لاؤں۔ بس ڄلدے پیوں سئیں، ہݨ چکر چکر لاوݨ۔ غلام دا نبی ہے۔ خیر ہے ماما عبداللہ؟ فٹ ہو، امن ہے؟ خدا ہوٹل کوں چھوڑ تے اتھاں آ ڳیوں، اپݨا مکان آ، اساں ڳئے تھئیں ڈیرے لاؤں، ہوٹل تے نسے رہ سڳدے۔ مارکا ہݨ تاس کھیݙدے پئن۔ اے ساݙا دوست ہے، اودے میلسی توں پئے ستا۔ کیا حال ہے ملر، ٹھیک ہی، خیر ہے؟ تکڑا ہی، ٹھیک ہی؟ او فٹ۔ فورٹ منٹو آ کے کیویں لڳے؟ سکون۔ بالکل فٹ ہی۔ بالکل اوکے۔ چوکھیاں دے ٻیاں راتی ٹکوں؟ 15 ݙینہہ۔ 15 ݙینہہ۔ ادا جوان سڑیا لا تے گرمی نہ آہدے 15 ݙینہہ ٹکوں۔ بالا ماں۔ ہاں با۔ کوئی ݙوہڑا تے سݨا۔ ہیں؟ کوئی ݙوہڑا تے سݨا۔ ذہن گھماوݨا بس۔ آپ نہ گھمو، ذہن تے گھماؤ۔ ہاں، سݨوائی اڳے کڑا، توں سݨا۔ توں سݨا۔ توں سݨا، میں یاد کراں۔ ہاں، توں جدوں یاد کریں، یاد۔ پتہ ہے نا، اے موسیٰ خیلوی بݨدا، نیسا خیلوی وی نا۔ ݙوہڑا سݨیندے نہیں یکروں۔ ٻیا مارکا ٹھیک ٹھاک ہو، خیر خیریت ہے؟ گدم موسم فٹ بݨیا ودے، دعا منگو اللہ بارش ݙیوے، بارش کائنی۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو، تکڑے ہو، تازے ہو، موٹے ہو؟ کجھ ݙینہواراں دی غیر حاضری ولا تہاݙی خدمت تھی ڳئے سے حاضر۔ اڄ آئے ودے سے فورٹ منٹو، فورٹ منٹو دا سارا ماحول تے ساری سنگت تہاݙے نال کریسوں شیئر۔ تے چینل کوں چھک نہیں میں سبسکرائب کر چھوڑیسو تے نال کمنٹ وی کریسو تے ویڈیو کوں پورا واچ کریسو۔ او ہݨ فورٹ منٹو دا وزٹ کریندے سے تے فورٹ منٹو گھمدے سے۔ اعتبار کہیں تے کرݨا نہیں، بھاویں جے جتلا اعتبار ہوسی۔ کیویں؟ ہݨ رلے راوݨے سوچ کرائیں، ہݨ مرݨ مریجݨ کار ہوسی۔ کیویں؟ ہݨ پندھ نکلݨے پیریں دے، پار بھاویں اروار ہوسی۔ وے اساں ساجن گھاݨ اچ گھر آئے ہیں، جیڑھا گھر ہوسی نبی ساݙا یار ہوسی۔ خیر ہووی، خیر ہووی، خیر ہووی۔ او آکھے توں نہ ولیں۔ واہ۔ ول کجھ سوچاں، چین سکون دا پل کجھ سوچاں۔ توں وی نخرے کرݨ جو پئے ڳئی، میں وی اپݨا حل کجھ سوچاں۔ سوچ۔ جیو۔ نبی خان، سلام کر چھوڑ سنگت۔ سنگت۔ جگر دے خون تے پالیا ہم۔ حیاتاں۔ سر تے وار کیتس۔ جیواں۔ بے ترس جو ہا، نسی ترس آیا، چا تیر جگر توں پار کیتس۔ خیر ہووی۔ لا مہندی اپݨے ہتھاں تے، میݙے خون دے نال سنگھار کیتس۔ جیواں۔ اڄاں روح پرواز نہ تھئی شاکر، میݙے سامݨے غیر۔ غیر کوں پیار کیتے۔ سلام تھی ڳیا تھا۔ وعلیکم سلام۔ منزل دے متلاشی۔ واہ۔ اساں منزل دے متلاشی ہیں، ساݙے راہ دی ڈھول دیوار نہ بݨ۔ ساݙا راہ نہ ݙک، ساکوں رستہ ݙے۔ ساݙے ذہن تے سوچ وچار نہ بݨ۔ اساں یوسف ہیں پر وکدے نہیں۔ واہ۔ ساݙے کیتے مصر بازار نہ بݨ۔ ساݙا سیفل دشمن رہ، ساݙا یار نہ بݨ۔ ول نقصان، حیاتی۔ اقبال حسین۔ سائیں میں ٻیٹھے ہاسے چس چاہندے اساں کہ ہک ہک ݙوہڑا تہاکوں ٹک ٹکا کے سݨا چھوڑوں، لیکن تساں ٹک ٹکا کے کمنٹ کریسو، تہاݙے کمنٹ دا انتظار رہندے۔ اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ ݙو چار ݙینہہ واری میں فورٹ منٹو آئے ودوں، چس چیندے ودوں، گرمیاں ہن۔ جیڑھے دوست فورٹ منٹو آئے ودن یا آوݨ چاہن تاں ضرور رابطہ کریسو، گپ شپ لیسوں، محبتاں ونڈیسوں۔ اساں خدا ہیسے محبتاں دے بکھے، ڳالھ ہووے سدھی۔ اساں محبتی جوان ہیں ماما؟ ہی محبت۔ ہاں، محبت ونڈو بس، جو وس لڳے وے، چھوڑو جھیڑے فساد، محبت بابا، محبت محبت ہے۔ اے نہ آکھو لو چھوڑو محبت کوں، لوفر پھرو۔ نہ، نہ۔ ویڈیو چنڳی لڳے تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو، حوصلہ افزائی واسطے کمنٹ لازمی کریسو۔ تہاݙے ہر کمنٹ دا انتظار ہوندے اور تہاݙے سارے کمنٹ میں ݙیہداں۔ تے اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے، جُگ جُگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ لیکن یوٹیوب چینل دے اتے ساکوں ضرور سپورٹ کریسو، سارے دوستاں دا میں شکر گزار ہاں۔ اور سارے دوست چنڳے چنڳے کمنٹ کریندن، محبتاں ونڈیندن۔ اللہ پاک سارے دوستاں کوں دیرگاہ سلامت رکھے۔ شکریہ دوستو، ملدے سے ولا کل والی ویڈیو دے وچ، او وی فورٹ منرو دا ماحول۔ توں نہ کر، کل اساں فورٹ منرو کیڑھی جاہ دی ویڈیو بݨاؤں۔ تے ساکوں لازمی ݙسیسو، اساں تہاکوں اوں جاہ دا وزٹ کرویسوں۔ ݙسیسو بھئی فورٹ منرو دی تہاکوں میں چار پنج جاہیں دا ناں گھن ݙیواں، تاں اگر انہیں جاہیں وچوں تہاکوں کوئی جاہ چنڳی لڳدی ہووے۔ اناری تھی ڳئی، فورٹ منرو دی مشہور جاہ ہے، اگر بندہ فورٹ منرو آوے، اناری نہ ݙیکھے تاں پچھے آوݨ دا مزہ ہی کائنی۔ ڈیمز جھیل تھی ڳئی، تریمو تھی ڳئی، پارک تھی ڳئی، کلمہ چوک جتھاں گھڑی لڳی کھڑی ہے، او وی خوبصورت ماحول ہے۔ تساں جتھوں دا آکھسو میں اتھاں ہی ویڈیو بݨیساں، لیکن کمنٹ ݙسیسو لازمی۔